ئانىڭدىن كېيىن مۇشۇ قۇلچىلىق پسىخىكىسىدىن كېلىپ چىققان يەنە بىر ئېغىر كېسەل، خورلىنىشتىن ئازاب ھېس قىلماسلىق، يەنى غۇرۇرسىزلىق. بۇ ھېلىقى بەك جىق ساھەلەردە ئىپادىلىنىدۇ دەپ ئويلايمەن. مەسىلەن، بىر ئالىي مەكتەپنى پۈتتۈرگەن بىر ئوقۇغۇچى خىزمەت ئىزدەپ، خىزمەتكە ئېرىشسە، بۇ خىزمىتىنى ياخشى قىلمىسا، ئۇ قوغلىنىپ كېتىشتىن ياكى خىزمىتىنى ياخشى قىلمىغانلىقىدىن كەلگەن ئازابنى ئۇ ھېچنېمىگە ھېساب قىلمايدۇ. ھېچقىسى يوق دەپ قارايالايدۇ. يەنى باشقىلارنىڭ ئالدىدا تەنقىدلىنىش. مەسىلەن، ھازىر، بىر ئېنىق دېسەك، مۇشۇ تۈركىيەدە نۇرغۇن كىشىلەر داۋانى تىلەمچىلىك شەكلىگە ئايلاندۇرغانلىقىنى كۆرۈۋاتىمىز. يەنى باشقىلارنىڭ ئالدىدا تىلەمچىلىك قىلىشتىن، غۇرۇرىنى دەپسەندە قىلىشتىن ئازاب ھېس قىلمايدۇ. مەيلى دەۋاتىدۇ. بۇ نەدىن كەلگەن نەرسە؟ بۇ نوقۇل قورساق ئاچلىقتىنلا كەلگەن ئەمەس. نۇرغۇن مىللەتلەر قورسىقى ئاچ قالسىمۇ ئۇنداق قىلمايدۇ. ئەمما بىزدىكى بۇ باشقىچە بىر نەرسە دەپ ئويلايمەن. مەسىلەن، ۋەتەندىكى بەش كېپىللىك ئائىلىلەر، ئانىڭدىن كېيىنكى ئازراق ياردەم مىقدارىنى كۆپەيتكەندىن كېيىن، ھېلىقى ئابدۇكېرىم ئابلىزنىڭ ئېتيۇدىدا ناھايىتى ياخشى ئىپادىلەنگەن شۇ. ئۆتكەندە بىرسى دەپ بەردى. بىر قاسساپ، ھەر كۈنى مانچە كىلو گۆش ساتىدىغان بىر قاسساپقا 250 كوي پۇل بېرىدىكەن. ما ھۈنىرى كەسپى بارلارغا بۇ ياردەمنى كېسىمىز دەپ كەسكەندىن كېيىن، بۇ ھېلىقى باشلىقنىڭ ئىشخانىسىغا كىرىپ، ئۇنىڭ بىلەن سوقۇشۇپ، ئاخىرى كوچىغا چىقىپ، ئۆزىنىڭ گۆش ئاسىدىغان ھېلىقى قەنەرنى چېقىپ ئۇرۇپ، مەن مۇشۇ ئىشنى قىلمايمەنغۇ، مۇشۇ دۇكاننى ئاچمايمەنغۇ، دەپ مۇشۇنداق قىلدى دەپ. يەنى، ئا يەردە بۇ قەدەر غۇرۇرسىزلىق، ئۇ باشقا بىر گەپ. ئەمدى ئىككىنچىسى، بۇ زۇلۇم مۇھىتى چوڭ جەھەتتىن ئېيتقان ۋاقىتتا بىر قورقۇ يارىتىش ئارقىلىق، يەنى قورقۇنچ، ۋەھىمە يارىتىش ئارقىلىق ئانىڭدىن كېيىن خەلققە تەسىر كۆرسىتىدۇ. ئەمدى ئەلۋەتتە قورقۇ دېگەن ۋاقىتتا خەلقتىكى ئومۇميۈزلۈك قورقۇنچاقلىق تەبىئىي شەكىللىنىدۇ. چۈنكى مۇستەملىكە جەمئىيىتى، مۇنداق، جەمئىيەتشۇناسلىقتىكى بىر ئۇقۇم بار، مۇنداق. ئاقىۋىتىنى تەسەۋۋۇر قىلالمايدىغان بىر جەمئىيەت. يەنى ئىشلارنى كەينىدىن بىز پەرەز قىلالمايمىز. بىز بۈگۈن ياخشى خىزمەت قىلىشىمىز مۇمكىن، ئەمما ئەتە ياكى كېچىگىچە بىزنى تۇتۇپ كېتىشى مۇمكىن. بىز بۈگۈن پۇل تېپىشىمىز مۇمكىن، ئەمما ئەتە بۇ پۇلدىن ئايرىلىپ قېلىشىمىز مۇمكىن. بۇنداق بولغاندىن كېيىن ھەر دائىم دەككە-دۈككە ئىچىدە ياشاش، كېچە سائەت 12 بولغان ۋاقىتتا پەشتاقتىكى ئاۋازلاردىن قورقۇش، مەسىلەن، بىزنىڭ ئىشىكنى چېكەمۇ دېگەن. ئەمدى بۇنى ھەممىمىز ھېس قىلغان، ھەتتا بىز شەخسىي ھېس قىلغان نەرسىلەر. ئاندىن كېيىن ئۈچىنچىسى، بىر نەرسىنى قوشۇپ بېرەي. مەسىلەن، مەن ئويلايمەن، بارلىق ئۇيغۇرلاردا، بەلكىم بۇلار ۋەتەندىكىلەردە مۇشۇ خىزمەت فورمىسىدىن قورقۇش كېسىلى بار. ئۇ خىزمەت فورمىسى قانداق بولۇشى مۇھىم ئەمەس. ھەتتا ئۇ كوچىدا قار سۈپۈرۈۋاتقان تازىلىق ئىشچىسىنىڭ كىيىمى بولسىمۇ، ئۇ كىيىمنى، يەنى ھۆكۈمەتكە ۋەكىللىك قىلىپ، بۇ فورمىنى كىيىۋالغان كىشىلەر بىلەن تاكاللىشىش، جېدەللىشىشتىن ئومۇميۈزلۈك قورقىمىز. ئۇنىڭغا ئەگىشىپ بىزنىڭ بالىلىرىمىزمۇ قورقىدۇ. مەسىلەن، 2-3 ياشلىق، 3-4 ياشلىق بالىلىرىمىز كوچىدا ساقچى ماڭسا، ساقچى ماشىنىسى ۋارقىراپ ئۆتسە قورقىدۇ. بىزنى چىڭ تۇتۇۋالىدۇ. قۇچىقىمىزغا كىرىۋالىدۇ. ئۈچىنچىسى ئەمدى مۇستەبىتلىك خاراكتېرى. ئەمدى پسىخولوگىيەدە ئاددىي ئېيتقاندا بىر نېمە بار؟ يەنى زالىملىق زالىملىقنى يارىتىدۇ، زوراۋانلىق زوراۋانلىقنى يارىتىدۇ. بۇ دېگەنلىك، كىچىكىدىن باشلاپ ناھايىتى تاياق يەپ چوڭ بولغان بىر بالا، چوڭ بولغاندىن كېيىن ئۇنىڭ بالىسىمۇ كۆپىنچە ئەھۋالدا ئۆزىگە ئوخشاش دادىسىدىن تاياق يەيدۇ. يەنى مەسىلىلەرنى ئۇرۇش، تىللاش، ھاقارەتلەش قاتارلىق زوراۋانلىق ۋاسىتىلىرى بىلەن ھەل قىلىش ئاستا-ئاستا دادىدىن بالىغا كۆچىدۇ. چۈنكى زورلۇق كۈچىنى ئۆزىنىڭ ئاچچىقىنى ئىپادىلەيدىغانلا مەسىلە دەپ قارىمايدۇ، بەلكى مەسىلە ھەل قىلىشنىڭ چارىسى سۈپىتىدە ئۆزلەشتۈرۈۋالىدۇ. گەرچە بىز ئېزىلگەن بولساقمۇ، ئەمما پۇرسەت چىقسا بىزگىمۇ، بىزمۇ يۇۋاشلارنى تازا ئېزىمىز. يۇۋاشلارنى ئېزىمىز. بۇ ھېلىقى، بۇ قارىماققا غەلىتە بىلىنىشى مۇمكىن، ئويلاپ باقساق، بىز ئېنىق ھېس قىلالايمىز. مەسىلەن، دەيلى، بارلىق قېيىنئانىسىنىڭ زۇلمىدىن قاقشىغان كېلىنلەر قېيىنئانا بولغاندىن كېيىن، ھە، مەن مۇنداق زۇلۇمغا ئۇچرىغان، ما كېلىنىممۇ بۇنداق قىلماي دېمەيدۇ ئەمدى. مېنىڭ بېشىمغا مۇنداق كۈن كەلگەن، بۇنىڭ قىساسىنى بۇنىڭدىن ئالاي دەمدۇ؟ بۇنى داۋاملاشتۇرىدۇ. شۇڭا پسىخولوگىيەدىكى بىر تەتقىقاتتا، تۈرمىدە ئادەم ئۆلتۈرۈش دېگەندەك مۇنداق زوراۋانلىق جىنايەتلىرى بىلەن تۈرمىگە كىرگەنلەرنىڭ بالىلىق ھاياتىنى تەكشۈرۈپ باققان ۋاقىتتا، ئۇلارنىڭ 70 پىرسەنتتىن كۆپرەكىنىڭ كىچىكىدىن باشلاپ شۇ تاياق يەيدىغان مۇھىتتا چوڭ بولغانلىقىنى كۆرەلەيمىز. مەسىلەن، بىزنىڭ ۋەتەندىكى قارىخانىلاردا بالىلارنى ئۇرۇش ناھايىتى ئومۇملاشقان. ھەتتا بۇ ئۇرۇشنىڭ شەكلى مۇنداق. قورقۇنچلۇق شەكىلگە يەتكەن. بەزىسىنى ئېغىزدىن چىقىرىش قىيىن. بۇلار بۇنى نەدىن ئۆگەنگەن؟ ئاشۇ بالىلارنى ئۇرغان تالىپلار قۇرئان يادلىغان ۋاقىتتا ئاشۇنداق تاياق يەپ يادلىغاچقا، بۇ ئىشنى قىلىشنىڭ ئۇسۇلى مۇشۇنداق ئۇرۇش دەپ ئۆگەنگەن. مەسىلەن، ھازىر بىز مەلۇم بىر تېمىدا مۇنازىرە قىلىشساقمۇ، بىر ئىلمىي مەسىلىنى، بىز ناھايىتى تېزلا تىل ھاقارەتكە، تىل ھاقارەتنى بىر تىل زوراۋانلىقى، شۇنىڭغا مۇراجىئەت قىلىمىز. دىيالوگ سەنئىتىمىز ئاساسەن يوق. بۇنىڭ سەۋەبى ھەممىمىزدە شۇ خىل پىكرىي مۇستەبىتلىك شەكىللەنگەن. بۇنىڭ بىر قانچە ئىپادىسى بار. بۇ مۇستەبىتلىكنىڭ زىيالىيلاردىكى ئىپادىسى، ئۆزىنىڭ پىكرى، ئۆزىنىڭ قارىشىنى دۇنيادىكى بىردىنبىر ھەقىقەت دەپ قارىۋېلىش ۋە ئويلىۋېلىش. باشقا ھېچقانداق پىكىرگە ھۆرمەت قىلماسلىق. مەسىلەن، بىز ناھايىتى بىر غەلىتە بىر نەرسىنى ھېس قىلىمىز. بىزنىڭ نۇرغۇن زىيالىيلىرىمىز چەت ئەلگە چىقىپ، نۇرغۇن ئىجتىمائىي پەنلەردە، ئاشۇ تەتقىقات مېتودلىرى ئۆگىتىدىغان پەنلەردە دوكتورلۇقنى ئالغان بولسىمۇ، ئەمما ئۇلارنىڭ مۇنازىرىدىكى ئۇسلۇبلىرىدىن، پىكىرلىرىدىن، ئۆزى ياشاپ، ئۆزى تەربىيە ئالغان شۇ مائارىپ مۇھىتىدىكى بىر خىل دېموكراتىك روھنى پەقەت سىڭدۈرمىگەنلىكىنى كۆرەلەيمىز. ئەكسىچە، پۈتۈن ھەقىقەتنىڭ كوكۇلىسىدىن مەنلا تۇتۇۋالدىم دەيدىغان بىر خىل ئادەم چۈشەنگىلى بولمايدىغان بىر خىل مۇستەبىتلىك بار. بۇ بىزنىڭ ئەھلى ئىلىملەردە يوقمۇ؟ ئوخشاشلا بار. ئوخشاشلا بار. ھەتتا ئوقۇغۇچىلار سوئال سورىسا ياقتۇرماسلىق، ئۇنى سوئال سورىغىلى قويماسلىق. ئۇنىڭدىن كېيىن ئائىلىلەردە، مەسىلەن، ئەر-ئايال ئارىسىدا، ئۇنىڭدىن كېيىن ئائىلە تەربىيىسىدە بايا مەن دېگەندەك، مۇشۇ زوراۋانلىق ئاساس قىلغان ئائىلە تەربىيىسىنىڭ پۈتۈن ئۇيغۇر ئائىلىلىرىدە مەۋجۇت ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىش لازىم. يەنى، مەسىلەن، نۇرغۇن دادىلاردا قاپاقنى تۈرۈش ئارقىلىق، بالىلارنى قورقۇتۇش ئارقىلىق تەربىيىلەش، بىز دادىمىزدىن قالغان، بىزگە قالغان، بىز بالىلىرىمىزغا يەتكۈزۈۋاتقان بىر ئادەت. ئەمدى بۇنىڭ مۇستەملىكە بىلەن بولغان تەسىرى، بىز ئوخشاش بىر ئىدىيە ئاستىدا چوڭ قىلىندۇق، ئوخشاش تۈزۈم ئارىسىدا ۋە ئاستىدا. يەنى خىلمۇ خىل پىكىرلەرنىڭ دىيالوگ قىلىش ئېھتىمالى ۋە پۇرسىتى يوق. بىز خۇددى زاۋۇتتىن چىقىرىلغان تۆت بۇرجەك كېسەكلەرگە ئوخشاش، ئوخشاش پىكىر، ئوخشاش شوئار، ئوخشاش سادا ئاستىدا چوڭ بولغاچقا، ئوخشىمىغان پىكىر، ئوخشىمىغان سادا بىزگە نىسبەتەن ۋەھىمىلىك، قورقۇنچلۇق. ئانىڭدىن كېيىن تۆتىنچىسى، رېئاللىقتىن قېچىش. رېئاللىقتىن قېچىش دېگىنىمىز، بىزنىڭ رېئاللىقىمىز، پاجىئەمىز ھەددىدىن زىيادە ئېغىر بولغاچقا، بۇنى ھەل قىلىش ئىنتايىن قىيىن بولغاچقا، بىز ئۆزىمىزنى ھەل قىلىش قارىماققا ئوڭايراق بىلىنگەن، ئەمما ھېچقانداق مەسىلىنى يىلتىزىدىن ھەل قىلالمايدىغان ئاددىي چارىلەردە ئۇسۇل ئىزدەيدىغان بىر يول بار. مەسىلەن، نۇرغۇن مەسىلىلەردە قۇلاق يوپۇرۇش، كۆزنى يۇمۇش ئارقىلىق قۇتۇلۇش. مىللەتنىڭ مەۋجۇتلۇقى، كەلگۈسىمىزگە بىۋاسىتە مۇناسىۋەتلىك بولغان جانىجان مەسىلىلەردە قۇلاق يوپۇرۇش. ئەكسىچە، ئىككىلەمچى ۋە ئۈچلەمچى ئورۇندىكى، بىزنىڭ ھېلىقى ياخشى ئىش قىلىشتىن ئىبارەت پسىخىك ئېھتىياجىمىزنى قاندۇرالايدىغان، ئەمما مەسىلىلىرىمىزنى يىلتىزىدىن ھەل قىلالمايدىغان مەسىلىلەرگە ئېسىلىۋېلىش. مەسىلەن، ۋەتەندە ۋاقىت مۇنداق ئويلايلى، 60-70 يىللىق شۇ خىل قۇتۇلۇشتىن ئىبارەت ياكى مۇستەملىكىدىن ئىبارەت شۇ نەرسىنىڭ ئاستىدا ياشاپ تۇرۇپ، بىزدە بىر قانچە بىر خىتايشۇناسنىڭ يېتىشمەسلىكى، ئىستراتېگىيىچىلەرنىڭ نۇرغۇن يېتىشمەسلىكى، پسىخولوگلاردىن بىزدە يۈز بېرىۋاتقان مۇشۇ مەسىلىلەرنى تەتقىق قىلغان پسىخولوگلارنىڭ بولماسلىقى، جەمئىيەتشۇناسلارنىڭ شۇ مۇستەملىكىنىڭ بىزنىڭ جەمئىيىتىمىزگە ئەكەلگەن نەرسىلىرىنى تەتقىق قىلىدىغان جەمئىيەتشۇناسلىرىمىزنىڭ بولماسلىقى ئەمەلىيەتتە رېئاللىقىمىزدىن قېچىشتىن باشقا نەرسە ئەمەس. ئەھلى ئىلىملىرىمىزمۇ، دىنىي مائارىپىمىزمۇ شۇ. مەسىلەن، مىللەت بىر تەرەپتىن خىتايلىشىۋاتقان، ئاسسىمىلياتسىيە بولاۋاتقان، ئاتېئىزمنىڭ تەسىرىگە ئۇچراۋاتقان ۋاقىتتا، بىزنىڭ دىنىي مەدرىسىلەردە ئۆگىتىۋاتقان نۇرغۇن كىتابلار 1000 يىل بۇرۇنقى مۇرجىئەلەر، جەبەرىيلەر، يەنى ئۇيغۇر جەمئىيىتىدە بولمىغان ئەقىدىۋى مەزھەپلەرگە جەڭ ئېلان قىلىش، شۇلارنى قوغلاش بىلەن ئۆتكەن. مەسىلەن، زىيالىيلارنىڭ ئارىسىدىكى يۇمشاق تېما تاللاش، ئەمەلىي تېما تاللىماسلىق. مەسىلەن، نۇرغۇن ئىقتىسادشۇناسلار بار دەيمىز. مەن ھازىرغا قەدەر ئۇيغۇر ئىقتىسادى ياكى ئۇيغۇر كارخانىچىلىرى ئۈچۈن ئۇلارغا ئىلمىي ئۇسۇلدا چىقىش يولى كۆرسەتكەن بىر ئىقتىسادشۇناسلىق ماقالىسىنى بىرەر پارچىگە مەن ئۇچرىتىپ باقمىدىم. ئەمدى بەشىنچىسى، مەسىلەن، ئەمدى بىر ئىككى نەرسىنى دەي. مۇشۇ دائىشقا قاچقانلارنىڭ نۇرغۇنلىرىنى مەن شۇنداق ئانالىز قىلىمەن. بۇمۇ بىر خىل رېئاللىقتىن قېچىشنىڭ باشقىچە شەكلى. چۈنكى مەسىلە ھەل قىلىش ئىنتايىن قىيىن، دۈشمەن ئىنتايىن كۈچلۈك. ئۇنى قىلىش، بۇنى قىلىشقا نىسبەتەن ئىمكانىيەت يوقتەك بىلىنگەندىن كېيىن، ئاسان يولغا قېچىش، ھېلىقى بىر ئىككى يول بىلەن جەننەتكە كىرىشنى ياكى غەلىبىگە ئېرىشىشنى ئويلاش، ئۇمۇ بىر خىل رېئاللىقتىن قېچىشنىڭ باشقىچە بىر شەكلى. مەن بىر ۋاقىتتا شۇنداق ئويلىغانتىم مۇشۇ. ئاخىرقى ۋاقىتلاردا بىزنىڭ ۋەتەندە مۇشۇ يۇمۇر سۆزلەش، كۈلدۈرگە ناھايىتى ئەۋج ئالدى. يەنى رېئاللىق ناچارلاشقانسېرى بىزنىڭ كۈلدۈرگىنىڭ ئەۋج ئېلىشى بىر خىل تەتۈر بىر ئېقىم. نېمە دەپ مۇنداق ئويلىسام، كېيىن بىز شۇ، بۇ مەسىلىنى ھەل قىلالمىغاچقا، ئازراق كۈلۈش ئارقىلىق ئازابىمىزنى يەڭگىللەتمەكچى بولىدىكەنمىز. كۈلىدىغان سورۇنلارنى ئىزدەيدىكەنمىز. بەشىنچىسى، بىر خىل كوللېكتىپ ئەقلىيسىزلىك. بۇ ئەقىلسىزلىك ئەمەس، ھە؟ ئەقلىيسىزلىك. يەنى مەسىلىلەرنى مىللەتنىڭ ئومۇميۈزلۈك پىشىپ يېتىلەلمەسلىكى. خىتايدا ھەر ۋاقىت بىز مەلۇم بىر ئاقارتىشنى پەيدا قىلىپ، مەلۇم بىر ھالغا كەلگەن ۋاقىتتا، ھەر دائىم خىتايلارنىڭ خۇددى بىدە بولغاندەك ئۇرۇشىغا دۇچ كەلدۇق. يەنى بىر مەزگىل زىيالىيلار ياكى باشقا بىلىم ساھەلىرىدىكى ئادەملەر يېتىشكەن ۋاقىتتا، دەرھال پۈتۈن شۇ يوق قىلىنىدۇ. مەسىلەن، ھازىرقىغا ئوخشاش. شۇنىڭ بىلەن بىز يېشىمىز گەرچە 60 ياش، 70 ياش، 80 ياش بولسىمۇ، ئەمما تەپەككۇر سەۋىيەمىز، پسىخىك ساپايىمىز، كىرىزىس ئالدىدىكى مۇنداق سوغۇققانلىقىمىز يەنىلا تېخى 17-18 ياشلىق تېخى يېتىشمىگەن بالىلارنىڭ سەۋىيەسىگە ئوخشاپ كېتىدۇ. بىز بۇنى ھازىرقى چەت ئەلدىكى ۋاراڭ-چۇرۇڭلاردىن، فېيسبۇكتىكى مۇنازىرىلەردىن ناھايىتى ئېنىق ھېس قىلالايمىز. يەنى بۇنداق چوڭ بولۇشقا پۇرسىتى بولمىغان بىر مىللەت. ھەر دائىم ئەمدى چوڭ بولىدۇ دېگەن ۋاقىتتا، رېئاللىقنىڭ، سىياسەتنىڭ، ئىنسانىيەتنىڭ، ئىنساننىڭ تەبىئىتىنىڭ قاراڭغۇلۇقىنىڭ نەقەدەر قەبىھ، نەقەدەر قاراڭغۇ ئىكەنلىكىنى ئەمدى كۆرەلەيدىغان بىر پۇرسەت بولغان ۋاقىتتا، بۇ پۇرسەت تارتىۋېلىنىدۇ. يەنە بىز گۆدەك ھالىتىمىزگە قايتىمىز. مەسىلەن، شۇنى تەسەۋۋۇر قىلالايمىز. شۇ نېمىدىكىلەر چىقسا، لاگېردىكىلەر بىر شەكىلدە چىقىشى مۇمكىن. قويۇۋېتىلگەندىن كېيىن، بۇ يەنە مېنىڭچە 20 يىل، 30 يىل بالىلىرىغا خۇددى مەدەنىيەت ئىنقىلابىدا ياشىغان بىزنىڭ ئاتا-ئانىلىرىمىز بىزگە سۆزلىگەندەك، بۇلار بالىلىرىغا سۆزلەيدۇ. يەنى قىسىپ ياشاشنىڭ ئەڭ بىخەتەر، ئەڭ توغرا يول ئىكەنلىكىنى خىتاي سىياسىي يۆنىلىش قىلمىسىمۇ، ھەر بىر ئۆيدە بۇ سىياسىي يۆنىلىش قىلىنىدۇ. مەسىلەن، ھازىرمۇ نۇرغۇن ئەقلىي سادالارنى ۋارقىراش، جارقىراشتا بېسىپ كېتىۋاتىدۇ. شۇڭلاشقا جەمئىيىتىمىزنىڭ قۇرۇلمىسىنىڭ ھەددىدىن زىيادە ئاددىي بولۇشى ۋە بۇ ئاددىي جەمئىيەت ئاستىدا يېتىلگەن ئەقىلنىڭمۇ شۇنىڭغا لايىق ئاددىي بولۇشى. مۇرەككەپ ئويلىيالماسلىق ۋە مۇرەككەپ مەسىلىلەردىن قېچىش بىزنىڭ شۇ مۇھىت ئاستىدا يېتىلگەن بىر ئېغىر پاجىئەمىز دەپ ئويلايمەن. ئەمدى ئالتىنچىسى، ھەممىمىزدە مەۋجۇت بولغان بىر خىل گۇمانخورلۇق. بۇ گۇمانخورلۇقتىن كېلىپ چىققان بىر قانچە قورقۇنچلۇق ئاقىۋەتلەر بار. گۇمانخورلۇق قانداق بولىدۇ؟ تەبىئىي ئۇسۇلدا ئىشەنمەسلىك كەلتۈرۈپ چىقىدۇ. ئىشەنمەسلىكنىڭ مېۋىسى ئىناقسىزلىق. ئىناقسىزلىقتىن كېلىپ چىققان نەرسە تەپرىقىچىلىك. بىزدە گۇمانخورلۇق ئەسلىدە ناھايىتى مۇنبەت بىر پسىخىك ھالەتتە بىزدە ئادەت بولغاچقا، خىتايلارنىڭ ئوتتۇرىغا ئاتقان بىر ئىككى ئىغۋاسى يېتەرلىك. مەسىلەن دەيلى، ئۆتكەندە بىر گەپ ئاڭلىدىم. مۇشۇ تۈركىيە ھۆكۈمىتى دېمىگەن بىلەن، مۇشۇ ھەر قايسى شۇ قايتۇرۇۋېتىش لاگېرلىرىدا 5000 ئۇيغۇر باركەن دېدى بىرسى. بۇ ھېلىقى ۋەتەندە بىر مەسچىتتە ئىمام بولغان بىر ئادەم ئەمدى. ھېچ بولمىسا كەينىدە بىر قانچە ئادىمى بار ئادەم-دە. شۇنداق مەن دېدىم، ئاكا، تۈركىيەدىكى ئۇيغۇرنىڭ جەمئىي نوپۇسى مۇشۇنچىلىك، 40-50 مىڭ ئەتراپىدا پەرەز قىلىۋاتىمىز. بۇ نوپۇسنىڭ ئوندىن بىرىنى سولىۋالدى دېگەن گەپ. بۇنداق مەخپىي تۇتاي دەپمۇ تۇتقىلى بولىدىغان بىر ئىش ئەمەس بۇ. بۇنداق گەپنى خالىغانچە دەپ يۈرمەڭ. بۇ ھېلىقى تۈركىيەدىكى ئۇيغۇرلارغا ۋەھىمە تارقىتىش پەقەت خىتاينىڭ مەنپەئەتى ئۈچۈنلا پايدىلىق. سەن بۇنىڭغا ئىشەندۈرەلمىدىڭ، ئۇ ماڭا ئىشەندۈرەلمىدى، ئانداق قوپاپ كەتتۇق ئەمدى. چۈنكى ئاشۇنداق ئىشىنىشكە مايىل. بىرسى بىرسىمىزگە ئىشەنمەسلىككە مايىل. چۈنكى بۇ گۇمانخورلۇقمۇ ئەمەلىيەتتە ۋەتەندىكى نەچچە يىللىق ئىشەنگەن ئادەملەردىن بىر شەكىلدە چاتاق چىقىشى ۋە خىتايلارنىڭ ئۇنى بۇنى ئوتتۇرىغا سېلىشى، ھەر خىل سوراقلىرى ئارقىلىق بىزگە بەرگەن ئۇچۇرلار، شۇنىڭ بىلەن نورمال ئادەملەردىن گۇمان قىلىش ۋە گۇمانىمىزدىن ھۇزۇرلىنىش. مەسىلەن، ئۆتكەندە ھېلىقى ئابدۇراخمان ھەسەن دېگەن بالا بىر نەرسىنى دېدى. 2016، مۇناپىقلارنى تونۇشنىڭ بىر قانچە ئۆلچىمى دەپ يېزىپ ئېلان قىلدى. قارىسام، 2016-يىلدىن كېيىن چەت ئەلگە چىققانلار، ۋەتەننى قۇرۇش، يەنى دۆلەتنى ئازاد قىلىش ئۇزۇن ئىش دېگەنلەر. دېمەك، ئۇلارمۇ بىر. ۋە بۇنىڭ ئاستىغا بەرگەن نۇرغۇن يۈرەك بەرگەن ئادەم بار. يا دېمەكچى بولغىنىم، گەپنىڭ كەينىدە راست دەيدىغان نۇرغۇن يۈرەك بەرگەن ئادەم بار. ئەمدى ئاخىرىدا، مۇشۇ مۇستەملىكە، مىۋاتا ئىسىملىك بىر تەتقىقاتچى باركەن. ئۇنىڭ مۇستەملىكە قىلىنغان مېڭىلەر، يەنى colonized mind، مۇستەملىكە قىلىنغان مېڭىلەرنىڭ ئالاھىدىلىكى ھەققىدە يازغان بىر قانچە نەرسە بار. شۇنى قىسقىچە ئوقۇۋېتەي. مىۋاتا ئىسىملىك تەتقىقاتچى مۇنداق قارايدۇ: مۇستەملىكە قىلىنغان مېڭىلەردە ئۆگىنىلگەن پەرۋاسىزلىق بار دەپ قارايدۇ. بۇ خىل پەرۋاسىزلىق ئۆزىنىڭ قىممىتىنى كۈچەيتىدىغان، تەرەققىي قىلدۇرىدىغان ئىشلارغا پەرۋاسىزلىق قىلىش بىلەن ئىپادىلىنىدۇ. مەسىلەن، ئۆگىنەيلى، ئۆزىمىزنى كۈچلەندۈرەيلى، چېنىقايلى، مۇنداق ئۇخلىمايلى دېگەن گەپلەرگە نىسبەتەن پەرۋاسىزلىق قىلىش. خۇددى ئۇيغۇرنىڭ ھەم يازغاندەك ھېس قىلغانلىقىم ئۈچۈن مەن بۇ ئابزاسنى تەرجىمە قىلىپ ئوقۇۋاتىمەن. بۇنىڭ مەركىزىدە ئۆزىدىن نەپرەتلىنىش، باشقىلارغا ھەسەتخورلۇق قىلىش، باشقىلارنى كۆرەلمەسلىك كېسىلى ياتىدۇ. يەنە مۇنداق دەيدۇ: مۇستەملىكە قىلىنغان نۇرغۇن كىشىلەر ئۆزلىرىنىڭ ئازادلىقى ئۈچۈن قىلىنىۋاتقان كۈرەشلەرنى چۈشەنمەيدۇ ۋە ئۇنى بىلمەيدۇ. بۇنىڭ بىلەن داۋاملىق زىيان تارتىدۇ. ھەممىسىنىڭ ئورتاق مەنپەئەتى بولغان ئازادلىق ئۈچۈن كۈرەش قىلىشنىڭ ئورنىغا كۆپىنچە ئۆزئارا جېدەللىشىدۇ. ھاياتى بۆلۈنمىچىلىك بىلەن خاراكتېرلەنگەن بولىدۇ. خوتىپ ئىسىملىك بىر تەتقىقاتچى مۇنداق دەيدۇ: ئۇنىڭ يەنە بىر ئالاھىدىلىكى ئومۇميۈزلۈك بىرلىكسىزلىك ۋە ئورتاق نىشاننىڭ بولماسلىقى. ۋە بۇ خىل بىرلىكسىزلىكنىڭ ئەڭ ئېچىنىشلىق ئىپادىسى ئۆز جەمئىيىتىدىكى ئۈنۈمسىز، كېسەل ھەرىكەتلەرنى قوبۇل قىلىش. مەسىلەن، باياقىغا ئوخشاش تەشۋىقاتلارغا يۈرەك بېرىش دېگەن گەپ. مەسىلەن، ئۇلارنىڭ ئارىسىدا چىرىكلىكنىڭ يامرىشى، ئانىڭدىن كېيىن ھۆكۈمەتسىزلىك، ھوقۇق تالىشىش، ئۆزئارا قانۇنغا خىلاپ ئىش يۈز بەرگەن ۋاقىتتا ئۇنى قانۇن ئورۇنلىرىغا مەلۇم قىلىپ ھەل قىلماستىن، ئۆز ئىچىگە يۇتۇۋېتىش ئارقىلىق ھەل قىلىش. بىزدىمۇ ناھايىتى ئېغىر ئەمدى. ئانىڭدىن كېيىن تىرىشسىلا ھەل قىلغىلى بولىدىغان تۇرمۇش شارائىتىنى ياخشىلىماستىن، شۇ مەۋجۇت مۇھىتتا ياشاۋېرىشنى قوبۇل قىلىش. مەسىلەن، شۇ يولدا بىر ئەۋرەز ئېچىلىپ قالغان بولسا، مانا بىر ھەل قىلدى دېمەستىن، ئاقسا ئېقىۋەرسۇن دەپ ياشاش. بۇ يوقما؟ بار. يەنە بىر ئەجەللىك ئالاھىدىلىكى، خۇراپاتلارغا ناھايىتى ئاسان ئىشىنىش، تەقدىرچىلىك، پاسسىپلىق، يۇۋاشلىق، ئۆزلىرىنىڭ ھاياتىنى بەلگىلەيدىغان جىددىي، ئاچقۇچلۇق مەسىلىلەردە پەرۋاسىز بولۇش. ئۇزۇن سۆزلەپ قويدۇم، ۋاقتىڭلارنى جىق ئالدىم. ھەممىڭلارغا رەھمەت.